بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. كبجموت أبلين خيا خيمانا، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تعالى ربين خينا خالته فده حديث خينا 40 النووي خولي في الربه الجروسني بكت الأمن الراء ولي في الربانا يتشو. الحديث 40 حديث أفرتمفاء عن ابن عمر المعمر الراء أديفمه رضي الله تعالى عنهما ربين قلته إسالة شراه هجالة قال نجئ أخذ نكأبه رسول الله إرجما ربي نكأبه جتشودا بمنكبي شيخوتي رسولي نكأبه رسولي شيخوتي نكأبيتي فقال نجئ كن تهي في الدنيا الدنيا تنخيست تهي كأنك أكوان أتي غريب ولا لما أكوان أتي ولا لما تكتهي أكوان قرتي كيسما تكتهي جتشو نما بكتك خي بكتك ديمو خيدو تنتي مقالاتك خيس دبرو خنمني كل إنسان بينه أكستهي جتشو خيسما نمني كل إنسان بينه أكستهي الدنيا تنخيست مالي في نمني خيسما مقالات خيس دبروساني مقالات أنا خيس تين كنا من جار لي أكس غوري أكس غوري أكس غوري جاي ويادا هنقوم بيه بيليس تشما كيتما وانياتو نيات قاد سيفتو بربادو قاد سيفتي هفور بافت غازنا كتشو بربادو غازنا كتيتو ما ساعة كلام أخوتي تبرا الدنيا تن أكس خيستي تهي أو تكاته عابرو نما قرتي دبرو سبيل خرا نما خرا دبرو توكو تهي أكا مسافراته أكا خيسون ما تهي نما ولا لما توكو تهي خغندا تو خيسن كوبني تكامو قرتي أكا نما خرا كرمت خيس دبرو توكو سنتهي نما إملتو ما ديمو نما إمل ديمو توكو جتشو أكستهي جاي قرس رسول صلى الله عليه وسلم. وكان نته ابن عمر المي عمر كن نته رضي الله تعالى عنهما ربين إسالة شراه هجالته يقول خجوته إذا أمسيت هقاد إيسفته فلا تنتظر هن إيجن الصباح غنما إيجني يؤتي إيسفته وان غرتي غاري دلقورا تيسي حنگ غنمني ستي دفون إيجني مالي في غنم جيو خيتوه هم بيتو إدو تنفاتي دوتي ستدفوتو ملتيسا جتشو. وإذا هقا أصبحت بري صفته فلا تنتظر هن إيجن المساء قلقلا إيجني أكسيتشون هقاتي بري صفته وان سلا غاري إدو تندلقن قيا خلد دلقن خانا قلقلان قرئتي بودن آنسيني قلقلسن سني أستي دعاء تسدفو ملچيسا دلقدو يرو قلقلا سنين إيجني. وخذ فردو من صحتك فيا خيتر فردو أكسيتشون يرو أتي فياك أبدو غاري دلقو هدو ميسي لمرضك ركوبساتشو خيتيف تكا ركوبة خيتيف ركوبساتشو خيتيف أكسو ما جتشودا يرو فياك أبدو غاري دلقو هدو ميسي هقا أتي ركوبساتي دلقو مدن يتشو خناف يتشو هري فردو يرو فياك أبدو دلقا غاري هدو ميسي. ومن حياتك أما اللي جرو تيتر را فردو جرو تيتر را هري فردو تي دلق دلق غاري دلقدو لموتك دو أخيتف ما جتشو يؤتي إيقاتي دو تبودا دلقان خيشتي واتكالي دلقتشون دنديسو يتشو أمو ماتي هري هري جرو تيتي تنفرتي دلقا غاري هدو ميفتشو لا بودا مالي تيقا دوتي دلقتشو واتكالي هندنديسو يتشو. رواه البخاري حديث خنا بخاري تنوف أديسي جتشو أكسي إن شاء الله تعالى warra addunyaa tana gartee waan guddootti hin fudhanne. Akkuma gartee keessa dabraniin, akkuma gartee sinqii nama bakka takkaa ka'ee bakka takka deemu jiru xiqquma sinqeeffatee gartee keessa dabruu, akkasitti addunyaa tana sinqii akhiraa saniif keessa dalagatee warra gartee isii akkanumatti asiin seeneet machiin keessaa boosan rabbi nu haa godhu. Hanga hadiisatti aanu walitti dachaanu, wassalaamu alaikum warahmatullaahi wabarakaatuhu.